یکی گوتیا خود تعالی تورات و انجیل جی شاندیه ما چما من برواد رابن یا ام بر تورات و انجیل امرانه بونا ایمان و باوریا ما بتورات جهه بانجیل جهه بزبور جهه لب كتابات داوية بقرآن جهة لا نفرق بين أحد منهم أم تفرق جداتي ناقنا براواندا خود تعالى هري داوي كيجان كتاب شياند بيت بيقوا من الطيوية هرن أريان باورد كن قو إنجيل جي كتابا خوديا أريان باورد كن قو توراة جي كتابا خوديا لبلين ها أم الطي توراة وإنجيل ناچن خود تعالى قوتيا كتابا من داوية كيجان ونير طيوية وشخوات تورات و انجیلا اورجینال حقیقی نمایشی اما گناهات پیاسه ده دنیای ده انجیل و توراتا گو هیا ناو انجیل و توراتا حقیقی اورجینالا گو رب العالمین شاندیا یا گو فالله و یهودیا خرا کریه پیله ایستنا گو حقیقی بانا ده حقیقی ده خود تعالی وصف و نشانه محمد ده بیشه ده تورات ده جی و ده انجیل ده جی خود تعالی بحثا محمد ده که وصف و نشانه ویتنه یعنی به ایمان پی بینن گویرو انجیل حقیقی هبانا او انجیل برای مده قرآن برای مده محمد دبیونه ایمان بوا بینن گونها پشتی به قرآن را کتابه کدی هاتبانا پیغمبر کی نو پشتی محمد را هاتبانا و جوی پیغمبری را کتابه هاتبانا دبی گوی دم دبش قرآن بردن امی دیسا باور کن گو قرآن کتابه خودیا اما دي سباور بكن قو قرآن كتابا خده لأم بي عمل ناكن إدي كتابا بشتي قرآن قو هات اما بيا قرآن بكن يلي تماشا مانن بيقوم بيدي شخص صافي بكن ام باوري بحمو كتاباتين لي ايه قد بيعمل البي انجيلنا والبي توراتنا ها او ايماني بحمو كتابنا اينن حمو كتابي خده قبول ناكن قرآن قبول ناكن امام حمو كتابا قبول دكن ام حمو پیغمبر قبول دکن ام مجبور ایمانی به عیسی پیغمبر شی بینن باور بکن گو عیسی پیغمبر خوده موسی پیغمبر خوده لبلی او محمد پیغمبر قبول ناکن امام تفرق و جداتیه ناکن ایوانا و فرق و جداتیت کنا برا پیغمبر و کتاب آدم فرقا مواجب اما ای گود به اویا فرو ضروات بيجي ما قدارينا كوكي قام فرو ضروات بيجي ما قدارينا كن هناك بزوري ونانين الفيدري هناك تلفونا وفكريا وانيه سر بصايفه ما بزوري ونكريا وكي قام فرو ضروات كل فرو ضروات قدارينا كن تشما قداريت كي قدارينا كن ام كتاب رب العالمين بيجن حديثين پیغمبر عليه الصلاه والسلام بيجن تباورنا كي هنا دركبا یکی گوتیه ما شرط گو اما مذهب کی بگری دایبن آن اما دنا هر چهار مذهب آشیم پیک بینن ما چه دیان چه نبی یا دوی گو همش چارچوبا قرآن و حدیثی یعنی چارچوبا با هر چهار مذهب ام در نکبن پشتی گوتش چارچوبا با هر چهار مذهب در نکتی هاش غنی با چهار مذهب ندیجی هنا لیولو مشهور نبونه او جی حقن ولو زیدا وکا با هر چهارا مشهور نبونه او جي القوري قرآن وحديثنا الشرشباب هذا كما تلسل يا راستي يعني لولا اب مذهب القوري قرآن وحديثه تشيبونا يعني تشكي ضد القرآن وحديثه تدنينا يعني ما قاسقوا حرام انه بلي قاسقوا حرام مو قاسقوا يشنك يكتب امامهم هل الاوروبا جياني بكي ما حرام انه نخير عرضا خودیا هر کودشی پشتی گوت چرچبا قرآن و حدیث در نکبی دینی خو اسلامی بمشینی عرضا خودیا شخو قنجه باشم هر کودری شخو حق گوت هر نب کافره دراغو اسلام لینینا دلوی دره مسلمانت یا خو خوشک پیک بینه گوت اسلام الوی بلاب کی شکی باشم و گلی تماشوانا و مسئله نختا پیرکم يكوي كچا خو بزوجيني جغيني زيري گو كچك شخولت خوازي باوي وي ديا وي خالتي كو متكي وي خوهي وي براي وي او جي شخولت تشنا بخوازن اب حرامه گنها قاجك كي شيد بيگو شخول نخوازن
بابê keçikê, diya keçikê, xwehê wê, birayê wê, qajikî jî, qedehekê jî ji xwe re bixwazin heram e. Lê heqê keçikê çi qas ji xwe re bixwaze bila bixwaze. Lê dîsa ya baş ew e zewaca herî bi xêr û bereket mesref çiqa hindik bê heramî û îsraf têde nevê kirin. Ya qenc û bereket ew e. Lê belê dîsa heqê keçikê çiqa ji xwe re bixwaze bila bixwaze em nikanin bêwela ji hilqasî zêdetir neka. Heqê wê dixwaze bila komek zêr jî bixwaze. Heqê wê lê dîsa ya qenc ew e got bar sivik bike. Lê bavê keçikê nikarê milyonekê ji xwe re bixwaze. Got bixwaze heram e. Guneha. Ya ji xwe zêr giran bûye, biha bûye. Nikanin zêrê keçikê bikirin. Wê dî bi ser de jî bav û diya keçikê û xaltîk û xwehê wê jî bêka herekê nizam çi ji me re. Got raz nebû teyrokê jî lê kir. Got rovî neçû kuna xwe de got hejek bi dûvê xwe vekir. Ya em nikanin keça xwe bizewicên hengî bar giran bûye. Zêr bihanin, mesref biha bûye. Ka mesrefa kuafêrê, ka mesrefa gelinlik, ka ya düğün salonî, ka a kemaçê, ka a çalgiyê, ka a nizam ya çi, ka ya nizam çi. û sed mesref li dere ha û ji xênî zêrê pîrekê ev nebes wê dî ka êdî bavê keçikê û diya keçikê û xweha wê, birayê wê û xaltîk û metikê wê jî têr zêr bika. Naxwe we zewac we rêl bergirt. Heram e guneha. Hev tu keça xwe difroşî qî.